قلات کلی رحیم آباد میں بچاؤ بند نہ ہونے کی وجہ سے حالیہ طوفانی بارشوں اور سیلابی ریلوں نے تباہی مچا دی۔ پانی کچے گھروں کے اندر داخل ہو کر دیواروں اور گھروں کو نقصان پہنچا دیا۔ جب پانی نے گھروں کا رخ کیا تو لوگوں نے پانی کو قرآن کا واسطہ دے کر چیختے رہے اور معصوم بچوں کو پہاڑوں کی طرف روانہ کیا اور گھروں کو خالی کر دیا اور پورا شہر میں خوف کا سماں تھا، جبکہ کلی رحیم آباد کے سیلاب سے متاثرین طوفانی بارشوں کے بعد گزشتہ ایک ہفتے سے بجلی نہ ہونے کی وجہ سے بارشوں کے پانی پینے پر مجبور بچے، خواتین۔ حالیہ بارش آتیان مختلف کلی تے ٹی نقصان مسنے تو اوفتو اوار اوار کہ ارے ننا کلی رحیم آباد ہم گڑاس سنگت آک بتویسو، شاید اوفتے کس پاتویسس ہم۔ تو نن خنان کہ مختلف کلی تے ٹی نقصان آتے کہ او ہننگ ءُ، وزٹ کننگ ءُ۔ تو نن اینو ریکویسٹ کرین صحافی حضرات آتے، اوفتا منت وارون کہ او ٹائم کشار بسر، ننے ٹائم تسر۔ دا حالیہ بارش آتیان نن ایسنن سنگت آتے کلی رحیم آباد آ کہ ہراکہ نمے دا نظر ہم برور، دا ننے آن پدی کیمرہ ٹی شاید نظر بننگ ٹی ءُ نمے کہ مختلف مکانک ہم حالیہ بارش آن کہ ارے تباہ مسنو۔ دا تمبو ئنا متوس ایسرن تہ، دا پاٹ تے خنرے، دا جاگہ کل ویران مسنو۔ میر صاحب ننا گزارش ءِ کہ نن کہ گڑا نہ گڑاس کے اونا شکریہ ادا کینہ نن۔ ننا صحافی برادر آتا شکریہ ادا کیوہ کہ او the time تسو کلی رحیم آباد ءِ اور تینے داڑے کہ ارے سر کرے۔ داڑے کہ ارے دا انتان بارش نا وجہ غان بجلی افک اور مخلوق کہ ارے دیر کہ سخت پریشان ءِ، مر آن کارہ جھل تیان کہ ارے دیر ہتیرہ بریرہ اور دیر ئنا کہ ارے ڈی سی آ ریکویسٹ ءِ کہ ننے جنریٹر اس یا گڑاس ننا داڑے کہ ارے چنکو انت اس ارے بور اس ننے جنریٹر تے کہ تاکہ دا مخلوق ءِ کہ ارے دیر تین۔ مہربانی۔ جاگہ ننا ڈھرار بچاک ننا درپدر تمانو میدان اسے آ۔ مہربانی کے ننے برے ہری ننا حال ءِ کہ ننا انت حال ءِ۔ آخر نن داڑے انت کہ تمانو، مہاجر تو نن افن، نن ہم پاکستان نا بندغ ان۔ اپنے گھروں سے کئی کلومیٹر دور بڑے بڑے ندی نالوں سے پانی لانے پر مجبور ہو چکے ہیں اور حکومت سے مطالبہ کرتے ہوئے کلی رحیم آباد کے عوام نے کہا کہ انتظام کو چاہیے کہ ہمیں راشن اور پانی کی فراہمی کے لیے یقینی بنائیں۔ کیمرہ مین کے ساتھ امجد سلامی، وش نیوز۔